تحريڪ انصاف جو لاهور جي مالپڙي ۾ جلسو، ڪي پي سميت ملڪ جي مختلف شهرن مان ڪارڪنن جي آمد، سيڪيورٽي انتظام نهايت سخت، وڏي انگ ۾ پوليس اهلڪار مقرر، انتظاميا طرفان مقرر وقت تي جلسو هر صورت ۾ ختم ڪرڻ جي هدايت. ڪي پي جي وسيلن کي بيدردي سان تباهه ڪيو پيو وڃي، قانون جي ڀڃڪڙي ڪندڙن سان ڪنهن به قسم جي رعايت نه ٿيندي، عظميٰ بخاري تحريڪ انصاف جلسي لاء ڪرسيون ڀرڻ ۾ ناڪام ٿي چڪي آهي، خالي ڪرسيون انقلاب ۽ مقبوليت جو عبرتناڪ نظارو آهن، مريم اورنگزيب. ميرپورخاص ۾ عدالت کان مٿڀري قتل جو مک ڪردار ڊي I جي جاويد جسڪاڻي معطل، سنڌ سرڪار ايس ايس پي ميرپورخاص ۽ سنڌڙي جي سي آء اي ٽيم کي به معطل ڪري ڇڏيو. صوبائي گهرو وزير ضياء الحسن لنجار جو چوڻ آهي ته سنڌ سرڪار کي قانون جي حڪمراني تي يقين آهي، قانون جي حڪمراني تي ڪنهن به قسم جي سوديبازي نه ڪئي ويندي. عمرڪوٽ ۾ ڊاڪٽر شاهنواز ڪنڀر کي مقابلو ڄاڻائي قتل ڪرڻ جي جاچ شروع، ڊي I جي نوابشاهه پرويز چانڊيو جي قيادت ۾ جاچ ٽيم طرفان واقعي واري هنڌ جو دورو، علائقي واسين جا بيان قلمبند، هيومن رائٽس ڪميشن سنڌ جي چيئرمين اقبال احمد ڏيٿي جي وارثن ۽ عملدارن سان ملاقات، سندس چوڻ آهي ته آئين تحت ملڪ جي هر شهري کي شفاف جاچ جو حق حاصل آهي، واقعي جي جاچ سميت مقتول جي وارثن کي انصاف ڏيارڻ ۾ ڪردار ادا ڪيو ويندو، واقعي ۾ پوليس جو ڪردار مڪمل طور شڪي لڳي رهيو آهي. ڪراچي جي علائقي شيرشاهه ۾ هٿياربندن جي فائرنگ، پوليس اهلڪار سميت ٻه ڄڻا قتل، صوبائي گهرو وزير ضياء الحسن لنجار واقعي جو نوٽيس ورتو، رپورٽ طلب. حيدرآباد پوليس هٿان گرفتار اڳوڻو صوبائي صلاحڪار محمد اسماعيل جڊيشل رمانڊ تي جيل منتقل، عدالت اسماعيل ڏاهري ۽ سندس ملازمن جي جسماني رمانڊ جي درخواست رد ڪري ڇڏي. اسماعيل ڏاهري جو چوڻ آهي ته کيس صوبائي گهرو وزير ضياء الحسن لنجار جي چوڻ تي گرفتار ڪيو ويو آهي. لاڙڪاڻي ۾ نوجوان تشدد کان پوء ڳلو وڍي بيدردي سان قتل، ايس ايس پي لاڙڪاڻي روحيل کوسي واقعي جو نوٽيس ورتو، جاچ ڪرائڻ جو اعلان. ۽ پي سي بي قومي ٽيسٽ ٽيم جي هاء پرفارمنس ڪوچ جي ڳولا شروع ڪري ڇڏي، high performance coach head coach Gary Kirsten جي راند بابت منصوبابندي ۾ مدد ڪندو.